شارٹر لیڈی بلے بال سائیڈ لائن کراس تھرو شاہجہان۔ ہاں۔ گلاس شوق پہ کنے۔ اے لیب سک لائی پہ۔ لیب بیگیں دومی سیمی فائنل میچ، اولی سیمی فائنل میچ کہ گلیں چاروکاں، شما اے ساعت ءَ چارگ ءَ ڈی ایف اے گوادر یوٹیوب چینل ءَ عبدالشکور بھائی ءِ، اے سینیٹر محمد اسحاق، شکٹکاں۔ ڈی ایف سی یک بے پدا خطرناک گول کیپر۔ گولی ءَ ہچ موقع نہ دات اے شوٹ ءَ، او ڈائریکٹ جالیانی تہا۔ ہمے وڑا سیف یونائیٹڈ یکے، صغیر یونائیٹڈ صفر۔ لیب ءِ اولی بال۔ اسپتال کرا شن لوگ ہیں۔ السلام علیکم گلیں چاروکاں، من اسلم قاضی، اے ساعتا بابا بیزنجو فٹبال گراؤنڈ گوادر ءَ کہ رمضان المبارک ماہ ءِ جستے لیب بیگیں، یوتھ اینڈ ینگ ءِ جستے لیب بیگیں۔ مروچی اے جستے اولی سیمی فائنل کہ بیتا بی ایف سی یوتھ فٹبال کلب با مقابلہ ماجد اسٹار۔ آ میچ جستے بی ایف سی یوتھ فٹبال کلب ءَ 1 پہ 0 ءَ کٹتا، گول بنائتا جرسی نمبر 11 رضوان۔ نی گلیں چاروکاں، انی دومی سیمی فائنل میچ بیگیں صغیر یونائیٹڈ با مقابلہ سیف یونائیٹڈ درمیانا۔ لیب ءِ اولی بار، سیف یونائیٹڈ یکے، صغیر یونائیٹڈ صفر، گول بنائتا خالد، یک بہترین گول ککے جتے۔ امید کناں کہ شما اے چینل ءَ چارگ ءَ ئے، چینل ءِ نام اے ڈی ایف اے گوادر، عبدالشکور ءِ چینل اے۔ اے پورے رمضان ءَ، پورے ٹورنامنٹ ءَ ٹائم ءِ سرا کئے جستے گراؤنڈ ءَ شمارا اے لیب ءَ پیش داری، شما لوگاں نشتگے لیب ءَ چارگ ءَ ئے، ہر کجا ہر جاگہ، اللہ پاک شمارا سلامت بکا۔ من امید کناں کہ شما جستے چینل ءَ چارے اور چینل ءَ ضرور لائک بھی کنے، شیئر بھی کنے، سبسکرائب بھی کنے اور گھنٹی ءِ بٹن ءَ ہم بھی جنے، چیا کہ عبدالشکور شمے واسطہ جستے کنگ ءَ، شما لوگاں نشتگے اے لیب ءَ چارگ ءَ۔ انشاءاللہ فائنل با، فائنل بھی شمارا پیش داراں، دگہ ایونٹ با، چلا عبدالشکور چینل ءَ دوستاں ساری شمے سرا کائنتے۔ ما شمے منتوار۔ گراؤنڈ بابا بیزنجو اسٹیڈیم گوادر، رمضان ءِ نائٹ ٹورنامنٹ چلگ ءَ یوتھانی۔ یاد بی کہ باندا ہم بی یل مبیتا، باندا ینگانی دوئیں سیمی فائنل میچ با۔ اولی سیمی فائنل میچ باندا کیپٹن قادر نیشنل فٹبال کلب با مقابلہ بلوچ فٹبال کلب۔ دومی سیمی فائنل میچ نایاب کالونی با مقابلہ بلوچ فٹبال کلب گوادر۔ منتوار عبدالشکور بلوچ۔ دیما روان، صغیر یونائیٹڈ لیبی، بال گوں، انگت تک دیما روگیں۔ بال پادیں، پاس وتی کھلاڑی ءِ واسطہ، آئی ءِ پاس، پدا وتی کھلاڑی ءِ واسطہ۔ ادا پدا کیبن، پدا ای دیما۔ لمبا انٹرویل۔